کیوں رلایا گئے مسلمانو ہے کاظمن او جنازہ کیوں رلایا گئے او مسلمانو ہے کاظمن جنازہ کیوں رلایا گئے مسلمانو ہے کاظمن جنازہ کیوں رلایا گئے مسلمانو ہے کاظم دا جنازہ کیوں رلایا گئے مسلمانو ہے کاظم دا اٹھایا گئے مسلمان ہے کاظم دا جنازہ وطن تے جید پتر لیوی مسلمان موجود ہوئے نا وطن تے جید پتر لیوی مسلمان موجود ہوئے جنازہ کیوں ہے مزدورا جنازہ کنوں یوں دا چھوایا گئے مسلمان جیو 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 ہائے پردیسی ہوں دے کڑی آلا ہے بے دن ٹور مگر کیوں میرے مولا دے مگر کیوں کڑیا کھلایا گئے مسلم او جیو او جیو او جیو ہائے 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 and
ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕੋ ਜਨਾਜ਼ੇ ਨ ਸੁਹੇ ਬੈਂਦੇ ਸਾਡਾ ਕੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਕੋ ਜਨਾਜ਼ੇ ਨ ਸੁਹੇ ਬੈਂਦੇ ਹਿੰਦੇ ਪੁੱਤਰਾ ਨਦੀਆ ਕੋ ਇਹਦੇ ਪੁੱਤਰਾ ਨਦੀਆ ਕੋ ਓ ਹਲਾਸ਼ੇ ਤੇ ਸਦਾ ਆ ਗਏ ਮੁਸਲਮਾਨ ਜਿਓ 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 ਚਲੇ ਭਈਆ ਓ ਜ਼ੈਨਾ ਕੋ ਦੁਆ ਦੇਨਾ ਓ ਮੈਂ ਸ਼ਾਮ ਚਲੇ ਭਈਆ ਓ ਜ਼ੈਨਾ ਕੋ ਦੁਆ ਦੇਨਾ ਹੈ ਓ ਮੈਂ ਸ਼ਾਮ ਚਲੇ ਭਈਆ ਓ ਜ਼ੈਨਾ ਦੁਆ ਦੇਨਾ ਹੈ ਓ ਮੈਂ ਸ਼ਾਮ ਚਲੇ ਭਈਆ ਹੋ ਕੁਦ